به کائنات تمام کار خانه کائنات دی جند ته جان آمن دل با کمال با جمال عربی لج پاک نبی کریم رؤوف رحیم علیہ الصلوۃ والتسلیم مسجد نبوی دے اندر تشریف فرمائیں مسجد نبوی دے اندر تشریف فرمائیں آمن والا کون ہے آمن والا روح الامین ہے سید الملائکہ ہے جناب حضرت جبرائیل علیہ السلام ہے تمام فرشتوں کا سردار ہے تمام نوریوں کا سردار ہے اٹھو حضرت جبرائیل امین جلل سید الملائکہ چلے نوریوں کا سردار چلے ادھر زمین دے مسجد نبوی دے اندر لوگوں حضور تشریف فرمائے نبوت والی گود دے اندر نبوت والی رسالت والی جھولی دے اندر حضرت امام حسین پاک موجود ہے جڑے ویلے جبرائیل امین آئے اللہ دے پاک نبی سونے حسین دے پیشانی دے بوسہ دے لے حضور دیکھ دیکھ نواسے کو مسکران دے بیٹھے سجنا جناب حضرت جبرائیل امین تشریف کھل لائے آکے اب کرن سونے جڑے نواسے دے چہرے کو دیکھ کے ٹھر دے بیٹھے ہو جڑے نواسے دے چہرے کو دیکھ کے خوش بیٹھے تھینے ہو جڑے نواسے دے چہرے کو دیکھ کے مسکران دے بیٹھے ہو پر میں نے سونے جان دے ہو میں اپنی مرضی نال تہاڈے کول نہیں نہیں آیا جدن لیا نا دا خدا دا بھیجا ہویا نا سبحان اللہ اللہ کیا کو تو سبحان اللہ سجنا ذرا غور نہ سنیا ابتدا ادرا ہاتھ ہلا کے اپنا سبحان اللہ ہاتھ لہرا حسین کی محبت میں آگ ہاتھ چاہتے سبحان اللہ آگ وا حسین ہاتھ چاہتا وا حسین زندہ باد حسین سدا حسین بھی زندہ ہے سدا حسین کا ذکر بھی زندہ ہے سونے پاک نبی کی خدمت اقدس کے اندر جناب حضرت جبرائیل امین عرض کریں یا رسول اللہ جڑے شہزادے بچا کے بوسہ پھیر دے رہے ہو تہاڈی امت دے لوگ ای شہزادے کو کربلا دے میدان دے اندر شہید کر دے سن سونے پاک نبی نے سنیا حضور دے اکھاں مبارکاں وچ آنسو آ گئے لوگوں شہید نہ کرے سن پیاسا بھوکھا دے پیاسا شہید کرے سن اندے کھیر پینا کو شہید کرے سن اندے دادی لاندیا کو شہید کرے سن اندے جوانا کو شہید کرے سن جناب حضرت جبرائیل امین نے عرض کی سونے جے کر اجازت دین تا جتنے شہزادے میں شہید تھی میں اونجا سامنے پیش کرنا چاہیے سجنا ذرا سنو حضور نے اجازت دیتی ہے حضرت جبرائیل امین کربلا دی مٹی پیش کی ہے جڑا مٹی حضور دی خدمت دے اندر پیش کی گئی ہے سونے پاک نبی مٹھے تو مٹی ترا سرخائی سرخ حضور نے مٹی کو سنگے جب سنگے تو حضور نے اکھ مبارک نے پاس سلمہ کائنات مومنہ دی روحانی ماں
نبی زندگی کر والی ہے. حضور نے حضرت ام سلمہ کو فرمایا اے مومنہ دی ماں مٹی کو شیشی دے اندر بند کر کے رکھ سار ہر روز دیکھتی رہ منے جڑی دیوارے مٹی خون بن منے وہ دیوار میرا شہزادہ حسین کربلا دے اندر شہید تھی. خبر کہنے تھی جبرائیل امین نے تے جبرائیل اپنے مرضی نال نہیں آیا رب دے حکم نال آیا. جتے جبرائیل امین رب کو پیغام گھن کے آئے سن نبی سائیں دی خدمت جو پیغام پیش کرے مٹی چا کے دکھاؤ والا جبرائیل امین ہوئے تے خبر دے من والا بھی جبرائیل امین ہوئے حضور دی تصدیق والے ہوئے. دسواں ای گل کو شک آ سکتے حسین دا ذکر نبی دا ذکر ہے نبی دا ذکر خود خدا دا ذکر ہے حسین دا ذکر رسول اللہ دا ذکر ہے حسین دا ذکر خدوج جنت دا ذکر ہے حسین دا ذکر مولا علی دا ذکر ہے حسین دا ذکر رسول اللہ دا ذکر ہے رسول اللہ دا ذکر خود خدا دا ذکر ہے. حضور نے فرمایا اللہ سے بچا حضور نے شہزادے کو چاہتا ہے فرمایا کیا ہے فرمایا ہجری آئی سن حکایت ہجری آئی محرم